میرے پیچھے مولا علی علیہ السلام دا او مینار انہاں دے روزے دا جڑا کہ اسی کتاباں تے یا ٹی وی تے یا ادھر ادھر دیکھ کے الحمدللہ اج اسی مولا علی علیہ السلام دے روزے دی زیارت کیتی اللہ تعالی سب مومنین مومنات نو اتنے زیارت کرنے کی توفیق دے اور جنہ جنہ نے میرے ذمہ دعاواں لائیاں سی انہوں دیا دعاواں نو بھی مستجاب فرمائے محمد والے محمد کا صدقہ تمام مومنین مومنات نو حج و زیارات نصیب فرما باب الحوائج واسطہ میرے دعاواں نو مستجاب فرما اللہم صلی علی محمد والے الطاہرین الطاہرین الماسمین برحمتک یا ارحم الراحمین رب صلی علی محمد وآل محمد وعجل فرجهم برحمتك يا ارحم الراحمين اللهم صل على سيدنا محمد اللهم كن لولي الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقك وتمتعه بها طويلا برحمتك يا ارحم الراحمين رب صل على محمد وعلى ال محمد وعجل فرجا برحمتك يا ارحم الراحمين.